Hit it. ਅੰਦਰ ਹੀ ਹੁਣ ਗੇਰ ਸੱਟੇ ਨੇ Thank you.
جی بسم اللہ آج اسے کھڑ دے سنا بہار آل کر دولار انسپیکٹر پنجاب پولیس جناب چودھری محمد شہاب صاحب مولانا ضلع جیلا جناب طرفوں 1000 روپیہ مبارک باد جی جناب مالک محمد حسین آبان گجر کوٹلا جناب طرفوں میں 1000 روپیہ مبارک باد جناب چودھری وسیم شاکر صاحب چرتن جناب کی طرفوں میں 1000 روپیہ مبارکباد ونڈ اونلی رہندی ہے ویلے دی ونڈ ہے کو جی رہندی ہے نیت نہیں ونڈ اونلی رہندی ہے ویلے دی ونڈ ہے کو جی رہندی ہے نیت نہیں اے حسن جوانی تے پخت دیاں پیاں چڑیاں رہندی ہے نیت نہیں کدی شاہ بھی ہو محتاج بندے مجاہدتاں بندیاں نیت نہیں ملے بڑے ختم ایا تو ون رل سنتاں بندیاں نیت نہیں جوگ دورے سامنے وگی نا بے آجی چودھری محمد بٹا صاحب چتن ضلع جیل ملے دی انہاں دی جوگ نے 6 منٹ 124 پھیرے مارے جی اور تک بڑن جو نے تیسری پوزیشن جی بنیالی بن گئی نا بے چودھری دا بھی نہ سوچا جان سی